بسم الله الرحمن الرحيم. روى كعب الأحبار رضي الله عنه: لما أراد الله تعالى إظهار النور المخزون وإبراز الجوهر المكنون من عبد الله رضي الله عنه إلى بطن آمنة رضي الله عنها أطهر فتاة في العرب، وذلك في ليلة الجمعة من شهر رجب، أمر رضوان عليه السلام ففتح أبواب الجنان وتزينت الحور والولدان ودقت بشائر الأفراح وزهرت كواكب الصباح، ونادى مناد في السماء والأرض: ألا إن النور المكنون منه سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر. ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله رضي الله عنه إلى بطن آمنة رضي الله عنها، اهتز العرش طربا واستبشارا، وزاد الكرسي هيبة ووقارا، وامتلأت السماوات أنوارا، وضجت الملائكة تهليلا واستغفارا. فأصبحت آمنة رضي الله عنها تلك الليلة والأنوار تلوح في جبهتها المؤتمنة، وأمنت به من المخاوف الكامنة، وظهرت لانتقال نوره الآيات، وتباشرت به جميع المخلوقات. ولما حملت به صلى الله عليه وسلم في رجب الهنا، بشرت في شعبان بنيل المنى، وقيل لها في رمضان: لقد حملت بالمطهر من الدنس والخنا. وسمعت الملائكة في شوال يبشرونها بالظفر بغاية المنى. ورأت الخليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها: أبشري بصاحب الأنوار والوقار والسنا. وأتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام، وأعلمها برتبة سيدنا محمد صلى الله عليه وسلم وجاهه الأسنى. وناداها في محرم جبريل عليه السلام بأن وقت ولادتها قد دنا، واصطفت الملائكة منزلها في صفر، فعلمت أن موعد السرور قد قرب ودنا. فلما هل ربيع الأول أضاءت الأرض والسماء وأشرقت البيت والصفا. ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة، وجد بآمنة رضي الله عنها أمر الولادة، وحان بروز شمس السعادة، تلألأ الحق نورا أضاء، ونشرت له في الكون أعلام الرضا. وإذا بطائر أبيض قد سقط من الهوى، فمر بجناحيه على بطن آمنة رضي الله عنها مسرعا، فضربها المخاض ليلة الاثنين الثاني عشر من شهر ربيع الأول، وولدت صبيحتها نبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. ولد الحبيب السيد المتعبد، والنور من وجناته يتوقد. جبريل نادى في منصة حسنه: هذا مليح الكون هذا أحمد. يا رب صل على النبي محمد
منجي الخلائق من جهنم في غدي هذا كهيل الطرف هذا المصطفى هذا جزيل الوصف هذا سيد هذا جميل النعت هذا المرتضى هذا مليح الوجه هذا الأوحد يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد قالت ملائكة السماء بأسرهم ولد الحبيب ومثله لا يولد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد ولدته مختونا ومكحولا كما قد جاء في الخبر الصحيح المسند صلى عليك الله يا علم الهدى ما ناح طير في الغصون يغرد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي إن شاء الله دعاء ചെയ്യുകയാണ് അല്ലാഹു തആല നമ്മൾ ചൊല്ലിയ മൗലിദ് നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്. എല്ലാവരെയും മനസ്സിൽ വെച്ചുകൊണ്ടാണ് ദുആ ചെയ്യുന്നത്. അല്ലാഹു എല്ലാവരുടെയും ഖൈറായ മുറാദുകൾ ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് റബീഉൽ അവ്വൽ സ്വാഗതം ചെയ്തുകൊണ്ട് നമ്മൾ ഇനി റബീഉൽ അവ്വൽ വരെ ചൊല്ലുന്ന ഈ കുറഞ്ഞ സമയത്തെ മൗലിദ് എല്ലാവരും പങ്കെടുക്കണം. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. ഇത് മുത്തുനബി തങ്ങളോടുള്ള മഹബത്ത് വർദ്ധിക്കാനുള്ള വലിയ സബബാക്കി അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മുത്തുനബി തങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു എല്ലാവിധ ബുദ്ധിമുട്ടുകളിൽ നിന്നും രോഗങ്ങളിൽ നിന്നും കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഒരുപാട് ആളുകൾ അസുഖങ്ങളായിട്ട് ഈ കാലാവസ്ഥയിൽ ഒരുപാട് ആളുകൾ അസുഖങ്ങളായി കിടക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു നീ ആജില ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മാരക അസുഖങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളൊക്കെ കാത്തു രക്ഷിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വീട് പണി തുടങ്ങിയവർ തുടങ്ങാൻ ഉദ്ദേശിക്കുന്നവർ അല്ലാഹുവേ ഒന്നുമാകാത്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ എല്ലാം എളുപ്പത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, അനുയോജ്യമായി ഇണകൾ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് വിശ്വാസികൾ അല്ലാഹുവേ പല പ്രയാസങ്ങൾ കുടുംബത്തിലെ ബുദ്ധിമുട്ടുകൾ പറഞ്ഞു ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ മുതഅല്ലിമീങ്ങളുടെ ചെലവിലേക്ക് സംഭാവനകൾ നൽകിക്കൊണ്ട് അരികളും മറ്റും നൽകിക്കൊണ്ട് സംഭാവനകൾ ചെറുതും വലുതുമായി സംഖ്യകൾ നൽകിക്കൊണ്ട് സഹായിച്ചവരുണ്ട്, സഹായിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നവരുണ്ട്. എല്ലാ വെള്ളിയാഴ്ചയിലും സ്വതക്ക ജുമുഅയുടെ സ്വതക്കയായി അയക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ ആഖിറത്തിലേക്കുള്ള സമ്പാദ്യങ്ങളാക്കി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്, മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ റഹ്മാനെ. സന്താനങ്ങളില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന വിഷമിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്, സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ദുആ ചെയ്യുകയാണ്. അപ്പോൾ എല്ലാ ദിവസവും ഇൻഷാ അല്ലാഹ് മൗലിദ് ഉണ്ടാകും. എല്ലാവരും പങ്കെടുക്കുക. കുറഞ്ഞ സമയം മാത്രമാണ് നമ്മൾ ചൊല്ലുന്നത്. അതെല്ലാവരും പങ്കെടുക്കാനും എല്ലാവർക്കും എളുപ്പമാകാനും വേണ്ടിയാണ് കുറഞ്ഞ സമയമാക്കിയത്. ഇൻഷാ അല്ലാഹ് റബീഉൽ അവ്വൽ വിപുലമായ മൗലിദ് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നടത്തണം. അല്ലാഹു തആല തൗഫീഖ് നൽകട്ടെ. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات
وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم ووليك العظيم أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطاعون والبلاء وتعصمنا من إنزال قهرك والوباء وتحجبنا بنورك من شر عدونا وشر الملعون ومن شر الوباء والطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار. وصلى الله على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين يا أرحم الراحمين.